आपका अपना पसंदीदा 5 ٽائيم ويب چينل. ۽ توهان اسان جي ناظرين کي اهو ٻڌائيندا ته اڄڪلهه جيڪي فنڪار ڳائن ٿا ٽريڪن تي ۽ بغير ڪنهن سکيا جي ته ۽ راڳن جي ڄاڻ به انهن کي ڪونهي ڪا بس ٽريڪ تي اچي ٿا وڃن ۽ تمام هڪڙو ٽريڪ هڪڙو لڳي ويو مارڪيٽ ۾ پاڻ کي فنڪار ٿا سڏائن ته اهڙن فنڪارن کي جي لاء اوهان وحيد نواز صاحب ڪهڙو ميسيج رکندو؟ سائين اهڙن دوستن جي لاء منهنجي دعا ئي ڪافي آهي مان دعا به ڪيان ٿو ۽ هڪڙي منهنجي اسپيشلي رڪويسٽ اها ئي آ ته دنيا ۾ ڪو به اهڙو ڪم ناهي جيڪو سکڻ کان سواء ٿي سگهي سو سکڻ ڀلو آ انهن دوستن اگر انهن جو ڪو ٽريڪ لڳي ٿو وڃي ته اها به الله جي انهن تي مهرباني آ ۽ پنهنجو دلي شوق پورو ڪن ٿا اسان جي دعا وري به انهن سان گڏ آ ۽ عرض رکون ٿا ته سکڻ ڀلو آ سکن ته سٺي ڳالهه آ. ته وحيد نواز کي ۽ ڪهڙو فنڪار سنڌ جو هجي يا سنڌ کان ٻاهر ڪهڙو پسند آهي؟ بابا ڳالهه اها ئي آهي ته پسند منهنجي اها آهي جيڪو تمام بهترين سنڌ ۾ جيڪي محنت ڪري ۽ پنهنجو جن نالو ڪمايو ۽ سٺو ڳائن ٿا پيا استاد جيڪي به سنڌ جا آهن مان انهن کي لائيڪ ڪندو آهيان ۽ اهي منهنجي پسند جا آهن جيڪي سٺو راڳ جي ڄاڻ رکن ٿا. نالو مان پنهنجي استاد جو ئي کڻي سگهان ٿو ڇو جو مان ان کان متعارف ٿي مان ان سان ئي گڏجي ويو هوم ان کان ئي راڳ سکيو ته مان ان جو ئي نالو کڻان ٿو. وحيد ناز صاحب توهان سنڌ جي تقريبن سڀني شاعرن کي ڳايو آهي ته ڪهڙي شاعر کي توهان گهڻي ڳائڻ ۾ سڪون حاصل ڪندا آهيو مزو وٺندا آهيو؟ منهنجو فيوريٽ شاعر جيڪو آهي علامه تارڪ نجفي جيڪو لالو رونق شهر ۾ جنهن جي درگاهه به آهي ان جي شاعري کي مان تمام گهڻو پسند ڪندو آهيان. اچو ته ناظرين وحيد نواز کان پڇون پيا ته اوهان ڏسندڙن پرين پيارن سڪ وارن کي ڪنهن جو ڪلام ٻڌائي پيو. ۽ هي به منهنجو تمام مشهور مقبول گيت آهي ته هڪ عشق چريو ڪيو آ. ٻيو تو به پري ڪيو آ ڪهڙي ڪيان شڪايت اندر ڀريو پيو آ. هي مان ڪجهه به ناهيان سنڌ واسين جي مهرباني آ جيڪي منهنجي هن ڪلامن کي لائيڪ ڪن ٿا ٻڌن ٿا مان تمام ٿورائتو آهيان وڏي مهرباني پيش خدمت آ ڪلام شاعر اياز ساريو سعودي عرب جده ۾ رهندو آ هي خوبصورت ڪلام هن جو دوست جو. او هڪ عشق چريو ڪيو آ، ٻيو تو به پري ڪيو آ. هڪ عشق چريو ڪيو آ، ٻيو تو به پري ڪيو آ. ڪهڙي ڪيان شڪايت، ڪهڙي ڪيان شڪايت. اندر ڀريو پيو آ، هڪ عشق چريو ڪيو آ، ٻيو تو به پري ڪيو آ. هڪ عشق چريو ڪيو آ، ٻيو تو به پري ڪيو آ. روئي رب کان دعائون گهريم، او من يار پوي پرچي. او روئي رب کان دعائون گهريم، من يار پوي. منهنجو به تنهن جيون، من يار پوي سرچي. شايد اثر اڃا تائين. شايد اثر اڃا تائين منهنجي دعا نه ڪيو آ. ڪو عشق چريو ڪيو آ، ٻيو تو به پري ڪيو آ. هڪ عشق چريو ڪيو آ، ٻيو تو به پري ڪيو آ. او زخمن سان زخمن جو احوال جڏهن ڀي ٿيو. زخمن سان زخمن جو احوال جڏهن ڀي ويتر يا درد وڌيو او اياز ساريا ڪو نصيب ئي بگڙيل هو. ڪو نصيب ئي بگڙيل هو، هر ڪو پري ٿيو آ. هڪ عشق چريو ڪيو آ، ٻيو تو به پري ڪيو آ. هڪ عشق چريو ڪيو آ، ٻيو تو به پري ڪيو آ. الله. آپ ڪا اپنا پسنديده 5 ٽائيم ويب چينل.